السلام عليكم، نتمنى تكونوا بخير وعلى خير. في هذا الفيديو ديال اليوم غادي نشوف لا فونكسيون الان بالنسبه لشعبات علوم الاقتصاد والتدبير. غادي نحاول ما امكن انني نشرح الدرس في قلب ان اكزامان ناسيونال، يعني براتيك. غادي نكونساكري لا بروميير بارتي ديال لا فيديو انني نشرح قواعد اللي غادي نحتاجهم في لا فونكسيون الان. سو سون دي بريروكي اللي خصني نكون عارفهم قبل ما نجاوب على اون فونكسيون الان. اول حاجه غادي نبدا بها بروبريتي. عندي الا كانت بحال دابا عندي الان ديال واحد. ديجا ملي كنقول الان بحال لا غاسين مثلا واحد لا فالور يمكن لي نحسبها بكالكولاتريس. دابا الا درت غاسين دو 2 في كالكولاتريس غتعطيني اون فالور، درتي غاسين دو 4 غادي تعطيك 2 انسي دو سويت. كذلك الان يمكن لي نحسبو بكالكولاتريس، ولكن كاينين دو فالور اللي معروفين لي فالور ديالهم. عندك الان دو 1 اللي حسبنا الان دو 1 راه هي 0، و الان ديال l'exponentielle هي واحد. واخا مازال ما شرحنا l'exponentielle غادي نحتاجو منو غير هاد لا فالور. l'exponentielle هي 0,2 سبيل باردون 2.2 سبيل، حتى هي نورمالمون كتحسب كالكولاتريس. دونك الا عندي في مثلا الان ديال هي واحد، الان ديال واحد هي 0. داكور، الا كانت عندي الان دو ا فوا بي هي الان دو ا بلس الان دو بي. إذا كانت عندي ln de a على b هي ln de a على ln de b، pardon moins ln de b. إذا كانت عندي ln de a à la puissance b هي b ln de a. D'accord. Concernant d'abord les limites. Les limites, عندي limite quand x tend vers plus l'infini ديال ln de x égale plus l'infini. Des limites quand x tend vers plus l'infini ديال ln de x égale x égale 0. Des limites quand x tend vers 0 plus ديال ln de x égale moins l'infini. Des limites quand x tend vers 0 plus ديال x ln de x égale 0. عندي 6 ديال لي ليميت نورمالمون. عندي ليميت كون x tend vers 0 بلس ديال ln de x plus 1 sur x هي 1. وعندي ليميت كون x tend vers 1 ديال ln de x على x moins 1 égale 1. Alors normalement هادوما لي بروبريتي اللي خصني نكون عارف سورتو هاد لي ليميت هادو. داكور. كونسيرنون لا ديريفي ln dérivable de 0 plus l'infini. Alors, on dit ln ديال u prime هي u prime على u. ناخذ داكشي اللي طاح ديال ln كنديرو لا ديريفي وكنقسمو على نفس. ولا كان عندي ln de x prime هي 1 على x. بيان سور غادي نطبق نفس القاعده غنلقاو 1 على x هي x prime على x اللي هي 1 على x. Alors, session normale 2018. عطاوني لا فونكسيون f de x égale x moins 1 sur x plus ln de x. عطاوني هنا x appartient à l'intervalle 0 plus l'infini. Alors, la première question. 1. Calculer limite quand x tend vers 0 plus dl f de x, puis donner une interprétation géométrique. Alors, concernant les interprétations géométriques, comme tu peux voir la vidéo, les branches infinies. C'est juste un schéma, اللي غادي نخليه لكم في la description. داك لو شيما هو اللي غادي يوريني شنو غادي ندير. الا خرج لي بحال حسبت اون ليميت، عطيت هذا اكزومبل، حسبت ليميت كون اكس طون فيغ ا بحال في لو كا اللي عندي 0 سي ا، وعطاتني l'infini plus ou moins l'infini. Dans le cas où la courbe de f admet une asymptote verticale d'équation x égale a. Il y a 0 في le cas d'hier. C'est bon? Alors, dans la barre ici là, on dit limite quand x tend vers 0 plus d'hier f de x égale limite quand x tend vers 0 plus d'hier x ناقص 1 على x زائد ln de x. Alors هنا إذا عوضنا x ب 0 بلس شنو غادي تعطيني؟ 0.
هنا شنو عندك moins 1 sur 0 plus. D'accord. إلا كانت عندي moins 1 sur 0 plus. Déjà إلا بغيت نقسم شي عدد على 0 directement égale l'infini. ولكن شنو الإشارة ديال هاد الانفيني؟ واش بلوس و موان l'infini عندك الموان و بلوس هي موان. دونك هادشي هذا كامل سي موان l'infini. و ln de x كي شفنا في القاعدة قبيلة هي موان l'infini. Alors عندي موان l'infini سي موان l'infini. حيت ما بيناتهمش الضرب. و كانت موان l'infini فوا موان l'infini هي بلوس l'infini. ولكن هنا عندي موان l'infini بلوس موان l'infini سي موان l'infini. Alors هنا ميمكنليش نقتصر في الإجابة غير على هاد لا ريبونس ديريكت. نو سي على جوستيفيكاسيون. حيت هادشي اللي كتبتو أنا هكا خصني نكتبو هوريزونتالمون. كار justification car limite quand x tend vers 0 plus ديال x égale à 0 plus ou limite quand x tend vers 0 plus ديال ناقص 1 على x هي ناقص 1 على 0 plus اللي هي moins l'infini et limite quand x tend vers 0 plus ديال ln de x égale moins l'infini. Alors قاتي دابا l'interprétation géométrique. حسبنا حنا limite quand x tend vers a وعطاتني l'infini. Alors interprétation géométrique. La courbe de f admet une asymptote verticale d'équation x égale 0. Et qui on voisinage de moins l'infini. Nage de moins l'infini. Comme ça, avec le job, c'est la première question. Nous d'abord la deuxième question. Alors, la deuxième question, on a de a calculer limite quand x tend vers plus l'infini de f de x. De a calculer limite quand x tend vers plus l'infini de f de x. La même chose d'abord, on dit limite quand x tend vers plus l'infini de f de x égale limite quand x tend vers plus l'infini de x ناقص 1 على x زائد ln de x. هي limite quand x tend vers plus l'infini ديال شنو هي x؟ x هي plus l'infini. هنا عندي 1 على l'infini هي 0. أي عدد قسمته على l'infini هو 0. وفي القاعدة شنو شفنا قبيلة ln de x plus l'infini هي plus l'infini. دونك هادشي هذا كامل شنو كيساوي؟ égal plus l'infini. ضروري justification car des limites quand x tend vers plus l'infini ديال x égale à plus l'infini. limite quand x tend vers plus l'infini ديال ناقص 1 على x هي ناقص 1 على plus l'infini اللي هي 0 moins. وعندي limite quand x tend vers plus l'infini ديال ln de x égale plus l'infini. Alors هنا ما عطاونيش interprétation géométrique مازال خصني نحسب f de x على x. ودايوغ هذه هي la deuxième question. Alors عندي دابا 2 B calculer limite quand x tend vers plus l'infini ديال f de x على x. Alors هنا عندي limite quand x tend vers plus l'infini ديال f de x على x égale limite quand x tend vers plus l'infini ديال شنو هي f de x نكتبها الفوق هي x ناقص 1 على x زائد ln de x على x. الوغ هنا كل طرف غادي نقسمو على x حيت عندي الزائد والناقص. هادي دونك x غتقسم على x وناقص 1 على x غنزيد نقسمها حتى هي على x و ln de x غنقسمها حتى هي على x. غادي تولي هادشي هذا ايكال ليميت كون x tend vers plus l'infini ديال x على x ناقص 1 على x على x هي 1 على x au carré. 1 على x au carré زائد ln de x على x.
limite quand x tend vers plus l'infini. شنو x على x هي واحد ناقص واحد على x كاري زائد ln de x على x. أو هنا واحد راه هي واحد على لانفيني سي زيرو ln de x على x بحال كي شفنا في لي ليميت قبيله هي زيرو. دونك شنو بقى لي هادشي ايكال ا 1 كار ضروري جوستيفيكاسيون limite quand x tend vers plus l'infini ديال ناقص واحد على x كاري ايكال ا زيرو موان limite quand x tend vers plus l'infini ديال ln de x على x égale 0 حتى. C'est bon? Comme ça, on est sur la troisième question. Alors, de C, calculer limite quand x tend vers plus l'infini ديال f de x ناقص x. Alors, on a dit limite quand x tend vers. Attends, on va faire la valeur d'IA. Plus l'infini d'IA. F de x ناقص x égale limite quand x tend vers plus l'infini. Je suis f de x. Il y a x moins 1 sur x plus ln de x. Moins x l'indéna. D'accord. On va dire x mais x. Je vais dire limite quand x tend vers plus l'infini d'IA. ناقص 1 على x زائد ln de x. عدد على l'infini c'est 0. ln de x il y a plus l'infini. Car limite quand x tend vers plus l'infini il y a ناقص 1 على x égale à 0. Et limite quand x tend vers plus l'infini il y a ln de x égale plus l'infini. Alors maintenant, si on mentionne les tâches, donner une interprétation géométrique. Alors, non, on a calculé la limite quand x tend vers plus l'infini de f de x moins x, puis donner une interprétation géométrique. Comme je l'ai dans la vidéo des branches infinies, la limite quand x tend vers l'infini de f de x ناقص ax, maintenant l'infini, la courbe de f, pour l'interprétation géométrique, la courbe de f admet une branche parabolique de direction y égale ax. On a dit ax, donc là, il y a 1. Donc y égale à x en voisinage de plus l'infini. Nous sommes par la suite la question suivante. Alors, 3 à calculer f' de x. أول حاجة عندي f est dérivable sur le domaine de définition اللي هو 0 plus l'infini. f est dérivable sur 0 plus l'infini. D'accord. Je vais vous donner f' de x. Alors, f' de x égale x moins 1 sur x plus ln de x prime. On a u plus v. Donc, je vais vous dire u prime plus v prime plus. Donc, x prime égale x prime ناقص 1 على x prime زائد ln de x prime.
Alors, égal. X prime, il y a 1. A X prime, il y a A. 1 X prime, il y a 1. ناقص. Entre parenthèses. هذه مكتوبة على شكل A على X prime. إلا كانت بحال دابا A على X prime هي ناقص A على X au carré. قاعدة. دونك ناقص 1 على X au carré هي ناقص 1 على X au carré. و ln de X شنو شفنا قبيلة في قاعدة ln de X prime هي 1 على X. غتبقى لنا 1 ناقص ناقص هي زائد 1 على X كاري زائد 1 على X. هذه هي f prime de X. Nous douce par la suite la question suivante. Alors, ND. Alors, 3b, calculer f de 1, puis dresser le tableau de variation. Alors, là, on va نحسب f ديال 1. Alors, نحسبوا f de 1. جوست نحسبوا ليماج ديال 1 يعني فيما غادي تكون اكس غادي نعوضها ب1 تولي لنا 1 1 1 غادي تولي لنا 1 ناقص 1 على 1 زائد الان ديال 1 الان ديال 1 في القاعده شفنا قبيله هي 0 1 ناقص 1 هي 0 بارفي دونك حسبنا ليماج ديال 1 ولكن دغيسي لو طابلو دو فارياسيون الوغ طابلو دو فارياسيون خصو يتوفروا عندي ثلاثه ديال الحوايج اول حاجه الانترفال اللي انا خدام فيه اللي هو 0 بلس لانفيني مزيان تكون عندي اف بريم وتكون عندي لو سين ديال اف بريم سي بون الوغ لو سين ديال اف بريم حنا غادي نستنتجو غير من هاد لا فالور اللي خرجت لنا قبيله انسي اف بريم دو اكس شنو كتساوي 1 زائد 1 على اكس كاري زائد 1 على اكس هادي مالها لي سوبيريور ا 0 كيل كو سوا اكس ابارتيان ا 0 بلس لانفيني علاش ملي كنقول 0 بلس لانفيني اكس اللي توجور بوزيتيف واحد موجب واحد على اكس كاري اللي بوزيتيف واحد على اكس اللي بوزيتيف الوغ اف مالها الا كانت اف بريم بوزيتيف اف الي كرواسونت كانت اف بريم نيجاتيف اف الي ديكرواسونت الوغ اف اي ستريكتومون croissante sur 0 plus l'infini. Alors, le tableau de variation. Tableau de variation on a 3 lignes. La première ligne qui se fait à x, la deuxième ligne qui se fait à f' de x, la troisième ligne qui se fait à f de x. Je vois l'intervalle d'infini. C'est 0 plus l'infini. 0 plus l'infini. ولكن 0 ما داخلش. غادي نحيدو. f كي لقينا لو سين ديالها بوزيتيف بلس يعني كرواسون. وهنا غادي نديرو لي ليميت ديال 0 بلس و بلس انفيني. هذه اللي حسبناها في لا بروميير كيسيون عطاتنا موان لانفيني واللي حسبناها في لا كيسيون دابخي عطاتنا بلس لانفيني. ما فيها باس حسبنا ليماج ديال 1 جينا هنا ندير 1 عطاتنا 0 كوم سا غادي نكون جاوبت على لا كيسيون ديالي كوم يل لو فو. دونك حسبنا اف ديال 1 عطينا طابلو دو فارياسيون ما يمكنليش نجيو نعطيك ديريكتومون لو طابلو دو فارياسيون خصني نشوف لو سين ديال اف بريم. غادي نشوفو بار لا سويت دوطخ زيكزارسيس اللي غادي نشوفو فيهم دوطخ كا اللي لو سين ديال اف بريم كيكون شي شويه كومبليكي بارابور ا سا حيت كتكون عندك شي موان هنايا تقدر تخربط لك كلشي دونك خصك ديرها كتساوي 0 تشوفها فين كتنعاد مي انسي دو سويت. الوغ لا كيسيون 3 en déduire le signe de f sur 0,1 et 1 plus l'infini. Alors là, c'est le signe de f, mais f prime de f sur 0,1 ou 1 plus l'infini.
D'accord, vous avez l'intervalle sur 0, 1. Sur 0, 1, on dit x, normalement, supérieur strictement à 0 ou inférieur ou égal à 1. D'accord, هاد التصرفات ما عندي ما ندير بها، كيهمني غير هاد الواحد. داكوغ، حنا شنو شفنا قبيله في لو طابلو دو فارياسيون؟ شفنا f elle est strictement positive. Et comme f est strictement croissante, pardon, f est strictement croissante, alors il a دخلت f هنا و f هنا ما غتقلبش هاد لو سين هذا، غتولي لنا f de x inférieur ou égal à f de 1. وحنا حسبنا قبيله f ديال واحد، شنو عطاتنا f ديال واحد؟ دونك f de x مالها inférieur ou égal à 0, quel que soit x appartient à quel intervalle? 0, 1. Parfait. دابا يلاه خدمت هاد الانترفال الاول لقيناها نيجاتيف هاد الانترفال، نخدم دابا هذا. Alors sur 1 plus l'infini. X qui est par rapport à 1 supérieur ou égal à 1. X est 1, 2, 3, 4, 5, أصغر قيمة يمكن لها تاخدها هي 1. Donc X كتبقى supérieur ou égal à 1. Et comme c'est la même chose, f est strictement croissante sur 1 plus l'infini, alors دخلنا هنا f de x وهنا f de 1، دخلنا f هنا و f هنا، لو سين ما غيتبدلش حيت هي كرواسونت، كون كانت ديكرواسونت كنت غنقلب لو سين. دونك f de x مالها supérieur égal à, شنو هي f de 1؟ c'est 0, quel que soit x appartient à 0, pardon, à l'intervalle 1 plus l'infini. Nous faisons la question suivante. Alors, بقات لي هنا la dernière question في la partie de la fonction. Alors, 3D. Déterminer l'équation de la tangente au point d'abscisse au point d'abscisse 1. D'accord, on va déterminer l'équation de la tangente. C'est une question simple. Première fois, déterminer l'équation de la tangente au point d'abscisse x0, on dit y égale f' ديال x0 وهذا العدد اللي عندي هنا اللي عطاوني البوان d'abscisse راه هو x0. f' ديال x0 x ناقص x0 زائد f de x0. فين ما غادي تكون x0 في القاعده غادي نعوضها بهذا العدد هذا. دونك شنو غادي تولي لي y égale f' de 1 x moins 1 plus f de 1. Ou f de 1 la question اللي دازت قبيله لقيناها كتساوي 0. حسبنا الطابلو دو فارياسيون. دونك شنو بقى لي غادي ندير؟ غادي نحسب غير هاد f' de 1. f' de 1 غادي نرجع ل f' de x. كانت عندي 1 زائد 1 على x زائد زائد 1 على x كاري. دونك هي 1 زائد 1 على 1 زائد 1 على 1 وكاري. 1 زائد 1 زائد 1 هي 3. هادي دو كوطي غادي نكتبوها. دونك نكملو على هادي اللي هي y égal شنو هي f' de 1 هي 3
x ناقص واحد زائد زيرو ونشرب اللي هي y إيكال 3 x ناقص 3 هذه هي ليكواسيون دو لا طونجونت او بوان دابسيس x زيرو داكوغ دي فوا في المثال كيقول لك او بوان مثلا à titre d'exemple au point A pardon 1 2 مثلا داكوغ فين هو البوان دابسيس هنا عندي البوان دابسيس راه هو الاول دايما هذا هو x وهذا البوان ديزوردوني ديال لاكس ديزوردوني اللي هو y سي بون دونك دايما كنعوض بهذا العدد هذا اللي هنا دونك نتبع القاعده نكتب القاعده ديالي ونعوض سي فريمون سي تري سامبل الوغ نتمنى انكم تكونوا استفدتوا مزيان اللي ما فهمش شي حاجه يمكن له يعاود لا فيديو بليزيور فوا سينون ما فهمش مثلا لي برونش انفيني ولا نمشي لا فيديو اللي ديال لي برونش انفيني ونحاول نفهمها مزيان نتمنى انكم تكونوا استفدتوا مزيان بون كوراج تو الموند الله يوفق الجميع ميرسي